майдон қарор доранд ва метавонад натиҷаи хуб ба даст оварад, зеро дар бозии аввал тими бонувони мо аз Қирғизистон бо ҳисоби 4-2 ба бохт рӯбаро. идомаи ҳамлаи бозигарони дастаи Туркманистон ва гол мезананд онҳо. капитани дастаи Туркманистон ҳоло ба задани гол даст меёбад. биёд дигар мебинем чӣ гуна холӣ гузоштанд ва Лале Ҳайпова. Нисо Абдуллаева пас хато буд ва идомаи ҳамлаи бозигарони Туркманистон гол 2-0. خب ببینید باز هم کاپیتان دستای ترکمنستان ادامه حمله بازیگرانی ما و گل 2-1. رسولова حالا توپ رو به درون دروازه روان میکنند، اما دستای ترکمنستان تا یک اندازه غیر انتظار هم بود و اگر اون گل سر نمیدادن حالا بانوانی ما میتوانستند با بازی خوبتر و بهتر برگردند. رفتن به حمله وجود دارد، پرسینگ میگویند انجام دهند بازیگران ما. گزارش و گل سوم را بازیگران ترکمنستان میزنند. باز یک امکانات دیگر هست. شانسی بازیگران ما زیادتر هم بود ولی گل چهارم وارد توری دروازه می شود. 4-1. و همینطور وقت به انجام میرسد. بیننده عزیز، دسته ما در بازی دوم هم 4 توپ سر میدهد و با باخت روبرو می شود. این دفعه از ترکمنستان با حساب 4-1 بانوان